بسم اللہ الرحمن الرحیم۔ میرے ناظرین، میرے سامعین، دلبر مولوی دا تہاکوں سلام تھی ڳیا۔ اساݙے اڄ خصوصی مہمان ہن، آرتھوپیڈک سرجن ہن، عزیزم ڈاکٹر الطاف حسین گوندل۔ اے اساݙے لائق ٻال ہن، اساں ایندے اتے بڑا فخر کریندے ہیں۔ غائبانہ طور تے وی زمانہ گواہ ہے، جݙݨ وی کہیں قسم دا ݙکھ یا ایں قسم دا معاملہ ہے، اگر کہیں کوں ساݙے کنے مشورہ کیتے یا ساکوں معلومات ملی تے اساں کوں وی دور ونڄݨ دی ضرورت کائنی۔ تے اساݙا اے ٻال جامپور ٹی ایچ کیو ہسپتال دے وچ اپݨا سرجن ہے آرتھوپیڈک، اور انتہائی محنت اور جفاکشی دے نال اپݨے مریض کوں ݙیہدن اور کݙاہیں انہیں فرق نہیں رکھیا، کوئی امیر ہے، کوئی غریب ہے، جو وی ہے، خالصتاً انسانی خدمت دی حیثیت نال اے اپݨی خدمات سر انجام ݙیندن اور بغیر کہیں لالچ اور طمع اور جوفے دے، ایک انسانیت دی بنیاد اتے۔ ایں وجہ کنے اساکوں ایجھے نوجوان، ایجھے ڈاکٹر اساں کوں سرمایہ سمجھدے ہیں، ملک اور ملت واسطے ہن۔ میݙا قطعہ میں یکا پڑھدا رہنا اور اوں قطعے دے اتے ڈاکٹر الطاف حسین گوندل صاحب پورا اتردن۔ پیار دی میں کوں پیوݨ سکھ، زخم کہیں دے سیوݨ سکھ، اپݨی خاطر ہر دم جیندی، ٻئے دی خاطر جیوݨ سکھ۔ اے ہن ساݙے برادر ڈاکٹر الطاف حسین گوندل صاحب۔ میں ڈاکٹر الطاف صاحب کنے گزارش کریساں، ہک تاں اپݨا تعلیمی پس منظر ݙسیسن، ول اپݨی پیشہ ورانہ خدمات دے بارے فرمیسن۔ جناب ڈاکٹر صاحب۔ سر، بہت شکریہ سر۔ سر، ماشاءاللہ، استاد صاحب ہن سارے، محبتاں ہن سارے نال سر، شروع لا ݙیاں سر، ماشاءاللہ۔ تے میں ایم بی بی ایس کیتا، غیر ملک توں امریکہ وچوں کر آیا میں، ولا ایف سی پی ایس میں سروس ہسپتال لاہور تے کیتا میں، آرتھوپیڈک سرجری وچ۔ ہݨ میں سرکاری ہسپتال جامپور وچ ہوناں، جی ہاں، آرتھوپیڈک سرجن دے طور تے۔ اللہ خوش رکھے انشاءاللہ۔ کوئی وی کہیں ویلے وی ساݙی ضرورت ہوسی انشاءاللہ اساں حاضر ہوسوں، اللہ خیر کرے انشاءاللہ۔ اللہ تہاکوں سلامت رکھے جی۔ تہاݙی کلینک دی ٹائمنگ کیا ہوندی ہے؟ سر، کلینک دی ٹائمنگ 2 وڄے کنے شام 8 وڄے تک۔ شام دے 8 وڄے تک۔ تہاݙے اساں بہت ہی شکر گزار ہیں، تساں اپݨی مصروف ترین زندگی وچوں ٹائم کڈھے اڄ زیارت کروائی وے۔ اللہ تہاکوں سلامت رکھے، بہت بہت شکریہ۔ بہت شکریہ۔